ma karayno quraanka qaaliga ha qabow leeyahay soo baxaan waxa arkaysa dadkii oo la xidhayo ay faamiga ogi shandadii u sii qaadeen gaariga booliska ugu sirdeen waxa arkaysa dadkii oo qofkii la xidhay gabad ugu tagi karin cunto weydiisan karin oo ilmay dadkii la xidhay la soo arki karin mi xagga adduunka waxa jira droit de visite ba jira pardon famille épouse enfant droit ba wala xeerka ku dhigay xeerka in ilmahaagii uu qofkii laga xidhay penitentiaire inaa soo aratin mid markuu qofku shuwa wax haysto la yidhaahdo qosi waxaaba ka timaada mi qofku shuwaagaas ilmaa waktigeebu haysan karaa uu ku jiri karaa waxaas jaadka soo galaya sideedda subaxa ee ciyaalka mineerka cunayaan waa shaw paron waa shuwaag dadka dadka wax haysta c'est pas obligatoire obligatoire mayn laga qasa kuma cuni kara jaadka mi jaadkan soo galay xashada soo galaysa kotoka farlasiinayo qofkaad doorto wixii xun iyo wixii fiican maanta wixii fiican aan arkaya inaa tegaya wixii xunna ma doonanaya dee ma le jourka ay dadku deesiidayaan waxaabaan doonaynaa dariiqa iyo nolosheena ku dhex jirta nolosheena inaan badbaadina haddaan doonayno dariiqaabaan qabsanaynaa xeerkii waddankii baan la tigsanaynaa oo xeerka aan doonaynaa xeerka waddanka inaan dib u akhrisano qof kastaba xeerka waddanka iyo dastuurka ha qabuu leeyahay inuu hoos u akhristo uu eego dhado maxaa xeer u leeyay inaan heli karo xeer maxaa u leeyay caafimaad xeer maxaa u leeyay inaan guri helo xeer maxaa u leeyay ilmaygu inuu iskuul tago xeer maxaa u leeyay inaan biyo helo iyo koraan helo avant ismaaciil avant wagner waddanka haysta wagner in cumar iyo je wagner waxaan kale avon dadki marka intay dad in cumar intu yiman waddanka jibuuti dadku biyaha bilaash ku cabi jireen markuu yimid dadka biyaha laga dhigay waxaa anigu xasuusanayaa ilma madaxayga ilma kusii jirta waa 96-kii waa 96-99-kii usoo galay le 9 octobre 99 maalintu inuu cumar nagu soo fulo dalka jibuuti je me souviens très bien ce jour là cette date waxaa ka wareeyay 98-kii 97-kii 96 bal ufiriso differenceka u dhexeeya waqtigii inuu cumar soo fuulay xukuumadda soo fuulay le 9 avril non makan le 9 avril wuxuu soo fulay ma garanay adu le 9 buu soo fuulay bisha bisha baa iga maqan 99 inuu 9 avril soo fulay iyo octobar wuxuu soo fulay ma garanay 9 avril inuu soo fulay ma garan karo maalintu xukuumadda soo fulay inuu cumar 99-ka soo fulay ilaa maa maanta differenceka u dhexeeya qofkii maalintii joogay baa garanaya je maqapel très bien ce jour là faraxay ku soo salaamay salaan sare in muwaarakuus maalintii cumar soo fulay xukuumadda soo fulay qofkii joogay guudka jabuuti j'étais présent moi joogay wallahi je waan yaraa markaa waxaan u shaqaynay ahayd jaamic jilaab baan u shaqaynayay ilamaa 2006-kii mishaarka igu horreeyay wuxuu ahaa siinayay mishaarka lagu bilaabay muxuu ahaa shbens wuxuu ahaa mishaarka igu horreeyay uu siiyay iyo bilaabay jaamic jilaal shan labaatan kuma qaadanay afkay waxaa ii gaadhay 135,000 yaan qaadanay 25,000 kayga muu dhammaaninba ani keligay maraan hooyada ka siiyo maraan wax kas ku baxo maraan suuqa ku galo maraan asxaabta u tago maraan 25,000 kaa bisha kale igu soo gaaraysay qofka maanta jibuuti xasunaya le bonheur qu'on avait in cumar hurti bal suuqa u fiirso baalki maxay da ride de paris iyo ride de clemenceau iyo incroyable dhukaa lacag laga helaya habeenkii markaan soo subax soo galabta soo shaqa tago masiir waxayo konton kun madhigo kale konton kun boqol kun soddon kun khamiista kale bac lacagaan ka helay oo ku jirto 900,000 restaurant ugla hortiisa 900,000 baan helana 900,000 baan kala jiray meesha imika laga dhigay assurance uu assurance ku iibsada ma garanay maxaa baalki maxay ahayde meeshuu madaradu wadaga muxuu ibrandere lahaa ibrandere madaradiisa maqaaxidii kasoo horjeeda muxuu ahaa restaurant ugla horteeda dhukaan kaleya 900,000 hameenka khamiista iska daa wax lacag dhuga keliyaba les tombe guudka oo fiirso yaabi kudi magasin wax kaste waxaan weydiiyeen markaa hotel casimaan ka shaqaynayay
وحيدوبني معناه حاجة جميع الصبح دي جنرو دي زوفيسي دي زمباساد دي أوف دي رجل سارو عداني الصومالي وحكا سارة بيجي من دموت دكتي حاجي مرن محارك جري تلياني غريغ سيو دوفيس مادي وان دوفينا سلامة كوة إلتريان وحكا سي بيجي من دموت دي جون يسوباتيو غيصان لجون يبارتي سوما محيك شغيني بالكي شركة كونستركسيون بالك محيك شواغ قفكا وحيست شواغ قف دتك يا شواغ إلهي إلهي عبو ري با دتك سيي اختيار كسيي وكل وحنا وادوني كرتا وحنا ما دوني كرتي دتك ريجوتي مالنتي ديسيسيون قاتان إيلانان وروحان ما كرين نو ما قاد كرين نو حدنا الدقواب أوليهن إنا إيلانان وحان ما قاد كرين نو واسكس ما كرين نو يفوك متخلا ما رحين لو قفك قليو حكومات دو يكو دولد شعب كوش خيسا بيجوتي سو كونتخير حركة نحافظ ده الجوجي من ياو عن تما دون إسا وحمي كان مقيين والله يبان كل هذا و ديزنفكتون جعنتا وكوي يردو واحد قف كده بلانك بتبدينه جعنتا دريقة ما إيش هتدي بيو شندال وصوصين ديزنفكتون ماس كيسن كل كوفيد كل سكة هذا عن تما دون إسا در ما دون إسا أم كوايا حاجة ما ده كيبا لو تجيا سيجوتي شعب كيبا دولدي دون دون يا c'est au contraire dadka jibuut wax ka dhaxar kaysa qofka lacagta haysta iyo qofka lacagta haysin tu vois les gens la différence tu vois djouti directement warkesa chez le djouti il ma waqti gabay il ma waqti gabay yaku ay xirku gu kacayaan parents wuxuu ka masuul yahay waalid baanahay hooyo abaanahay xasban leeyahay waxaan ka masuul ahay ciyaalkayga inaan nolosha shooga dhaqtarka oo helo caafimaadka maxay shicibka reejowti ciyaalkooga iyo wadanka nafsigu galayaan nafsi laga ma galo dalka iyo dadka masuul ka tahay otan ka paro haq buu ku leeyahay ilmahaagu inuu gaari helo iskoolka ku geeya hadoo geysan karin waa iskoolka ugu dhow inaa geysid waa inaa la soo geysid lugu soo diro par email wax kasta lugu soo socod siimaaga xaq uu socdo xaq uu dhigto halku maro maalinka sa email ba ku soo dhacaya ilmahaagu fiican yahay xalay maanta anduu ilmaheer daalan yahay oo maanta ku dhigan karin waa lugu soo galay ilmahaagu daalan yahay maanta ee maxsin hudaan geeyna waan siixni aan ka qayaa oo hordaal maani li fatiga li bti iskool gutay kar maanta oo daalan meera oo socdo waa lugu soo garacaya maanta oo fatiga waa mee safku iska afras laba saac uu siixni dalka jibuuti maanta lama oran karo dalka jibuuti maanta lacag ma taala lama oran karo dalka jibuuti maanta lama oran karo wadanka hodan maayn wadanka jibuuti maanta waa hodan dagaalka maanta ka dhacay ukraine iyo ruushka ka dhacay dans 6 mois lix bilood baan ii sheegay dans 6 mois baad lix bilood waarka doontiin dans 6 mois wa arki doonta isbedelka dans 6 mois inta ruu xagee mar doonta prigala inta halkay mar doonto vous allez voir ma ta waxa leedihin inta la jibuuti wa qali mais dans 6 mois inta la jibuuti peut-être ta duun doonan dadna ma cun doonan ma wax sa ma yidun dans 6 mois lix bilood inta la jibuuti maashi mar doonto wa neeg doona mais là je vous conseille les gens dadka beere qodan karaya tamaad wax haysan karaya basal beeran karaya c'est le moment ou jamais qofka suuxu ku dhargaaba la yiri gacantisa ilaahay wuxuu na siiyay meeshu na dejiyay ma je crois le bonheur djibouti je crois le bonheur au monde maariga adduunka kamay dhicin meel ay 24 ay jirto intum qabl ku day muxuu dhaca 18h bu dhaca de 6h du matin il m'a 18h inta aad u dhacayso meel ay aad u kulushay jibuuti wajirta jibuuti heer kan gaane handaan dadkan daan maanta haysano dawladda haysano in camde wax kala garanayso oo wax maareen kareysa kooran baan iibin lahayn maanta ilaa maanta kooran waa 54 sano waxaan kooran la kaca ku feyno Wagner wanasta ni le da Wagner wa da ko dare jout mais jusqu'à
mais jusqu'à quand les décisions qu'on donne et qu'on qu'on donne quand on parle avec le peuple mais choix qu'on fait sous les yeux choix qu'on fait sous les yeux une radio on ne marque rien choix qu'on fait sous les yeux une heure qui se développe mais je vous dis tout le monde d'être les yeux tout s'il vous plaît les gars oui abo voilà alors cousine cousin yo du machi ou d'ado d'être je vous dis non s'il vous plaît droit de devoir droit regardez votre droit s'il vous plaît vous avez le droit de parler vous avez le droit d'écrire vous avez le droit de manger et vous avez le droit de dormir et vous avez le droit qu'il y ait quelqu'un qui soit étudié les dix haqoul edin il a courant chez haqoul edin regardez le haqoul de la distour quoi dans cas regardez au lieu de regarder tous les jours Wagner, IOG, Wagner, c'est un criminel, IOG. Mais il va payer ça. Tôt ou tard, il va payer. Et ça, d'être quand on cherche à chercher avec les duty, il y aura un changement. Quoi que ce soit, il va dire le manager du duty. Où est-ce que dans la sorte de propagande, où est-ce que Kabil, رير فامي سايستا وحا وحا سعوني مان واختيرا دنبو دايكتين وحا مركي دورونا يوفر سدا افريكان كو يدولو دا افريكا جيبوتا نغطو سنغالا نغطو ودانا جيس كافريكا دا نغطو ويحي دو فاكوفون ها نغطو وحا نكو مشغول هين ترتان كي محايا دي كسو كدعي من حتو يدي كدعي بريزونسي كدعي فرانسيسكا وليجي ضد واحد دورني ماكرون ضد واحد دورني بالكي لوبين ضد واحد دورني جون ميليشان واي سياسة ده سياسة ده ضد كواحد فاهمين قبيل سياسة ده قبيل مان وعدن وانتيري ولا سكراي وشوا ويان وشوا قفكا قفكا انا قو دان تير مانتا يفلنيا نيكا مانتا كوران كبلاش سينيا او بي اي سينيا كوران سينيا عنتي سينيا كابان دورنيا محنكيري السياسيين تو محنكيري محنكيري محبارك محل السياسيين تو محنكيري وزيد إيجويست تو لي زوبوزون جو بوسان وادد إيجويست من إيجويست حي إيجويست كوري بريوا معنى دون في المدرسة وحنو والله ما يا من كوك حسن هاي معارضك انت يا رمضان اوردن وحن الله مصنع انا في إيجويستي خير كي جامع سكوتي بي وحمان اناليزو ما نكون جردي حمر بباري رغرغ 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 وحيقة صباحي مركاسي ده الدواء هاي السياسة ده إنه تهي قبيل يا رير يا فامي يا كوزان يا المادير يا قلقلو نو من اللي جوكا كودة غادي السياسة ده دينا نقول تقبيل يا رير وما نتا وحي كو قدرنا تا باباي شدة قفكا كو دورنا يا وحو كو دورنا يا وا برنسيب وحو كو دورنا يا وا انتيغي أنا كمان أنت واحد السكويستي قفكي با رتريت كا دتك 65 يو 64 يو 60 كي دي ميو با سياسة دو كي دي ميو واسلا يقف كسبا برنامج كوسور ديجا ماشا يلو بعدين مركا وفرصة دتك نافريكا جوجا ما حد سكسكو مركي ترتن كده عيي مدحتوه ده فرانسيس كده عيي دروش ده كده عيسي فرانسيسكا dad oodan facebook daa dad oodan waxa badan commentary markaan eego dib u eego qof kasta dad bay doonkan kayaku ka dhaxarkayaan dantooda bay doornin siyaasi inta rajuuti inay staan noqdan bay hayeen mais ma jidi se sent rajuuti opposant ga juuti c'est des gens radins wa radin hanu bihi birwa maayo taas marka qofku inuu markuu qof tartan dhaco loolan baa dhacaya weena iska dhaxaratid باهيدا يدينا قف أنيق يفلني كام الرعاية أطيه غردية مركو سو دورني بايدن يو يبارك محيه هيدا محمد هذاجي كلام محمد باركي دونالد ترامب دتك أفريقيا كا يو مدر واحد دورني سي جوي بادن بار جوي بادن بان دونا بروفيرسو على عدو دتك رزوق داونيين وحكة سجوت والسكيلوبي محل سكوف وكاليزي إن الله داودو ترتك داعية dadk oodan waxay lahayeen waxa loo durnay baydan sanshua yana antiri wadan
إنه أفريقيا كسوقليو إنه فيزا فسحه إنه دتك سوق بريك سياسدو ووادن ويان دتك حوالي سياسدو قبيل سياسدو قبيل مين وانتيري أنا جا إيه في عم بوقف كي قبنا يا قف كام الرعاية سوقف كقبيل كم الرعايو قلنا كم الرعايو قلنا كم الرعايو بخسيب عن كرعاية وحو يفل يوم كرعاية سياسدو وحو أنا جا هروم مرنيو يوم كرعاية بيستا أنا كحقي في أفريقيا يجودي سيليكون تخير قفكم حنقول عنها قبيلة رير سيسانو وي سيساد مركا واحد كلاي شعب كري جيبوتي يكو يقرا نقدا شعب كمان كمداي سوستي سيبيل كمان كمداي اختيار إلهي نسيي قروح دي إلهي نسيي فعلك إلهي كسيي أو كديري سي وحيحون يوفي عن وحي حني وحي في عن كل الدورنيسين إلهي باكوسي شواغا هذا إلهي يذل باقو قري هذا كود حبوري شواغا ناس دونيسين ما تقفنا مجال إنه كود حنا هذا حافظ حار دوشي سين كود رفون إنه كود حنا هذا إياك وسكنيا عنتو بلا إسكول قفنا ما دوني تاس دي ما قف كمان تدوني تاي شيء يا كون ولا كرمان تاس شواغا إن أقل كاوي كو عندو كود دعو أقل كاسي وكجوريسا أقل كلا تجلس قرح مدام مويان يجيب كسرسا تيو دوشي ده تون مويان مركا شعب كريجوتي وقت جايب يكو أي شواغ ليين وقت كاس الشواب ليين أي كدي ذكران زي كمان قصنا كوزنا سودو أي كدي ذكران حلك السير هذا وروح المقعد كره نظيم وروح المقعد كره إنه حق بيقول ليين إني يكو دورتان يصبح عن قف كان دو جوتي صبح ودريقة صوت هذا ومعارض وبرتيجس وعنفري وعيسى وعرب والسودان وواحد دي من نوردجا وحاسي إلى ما ماتك قرنجا أنجولو فانتين يوم سكركا ورجو أدونك واحد مات ترتمى يا سلا فوسكي يا كا حرق بكا لا أدونك مات حرق بكا صعدة واحد كسر على مجرته واحد كسر على مجرته أدونك مات مات أدونك ما دحمني ياش وقوة ونقل مات أدونك ويبقى بيجوت السلا كونتخير شعب كا عبسونا يا دولدي وفر فرلاقو ترين كرايو يا أولي سمر قل لي dad kan day subaxan shicibka handay subaxan kartesid handay subaxda quraata kartesid kartesid handay subaxda dhamaan todoban in umar ma xiri karayo iradan quraanka nigrida wallahi kridaya be waxay ku xidantahay iyaku wax may doonayaan be ku xidantahay iyaku wax may doonayaan iradan war waxa baan doonayna qofkii leen volunteer baa laga suga qofka volunteer buu leeyahay inuu rado war waxa war biyaan mak biyaan doona biyo ona droit baa leel adduunka waa biyo waa bilaash سماش العيط اللي بيحجوت وبيو العقب ولا بيع الدون كيدل بيو وبلاش بيو العقب ما بيحيو سجوت بيو ولا بيحيو العقب كورن ولا بيحيو هدا جوت صوي حارس كان العقب بيحنسا جوت هدا حارس العقب بيحنسا هدا قف صوي جس العقب بيحنسا هدا انا واحد كاس هدا جوت دونس يفك تو باي ما دون كاس ماين تو لو باي حاجه ما كاسو غليسا والله وبلا وحني شجع أقل كوا حلا يوكنا راشي ما يوكنا أو عني بيجد دول بتي بريس كي بيجد دول بتي بساش بيجد دول بتي وكود القرى ما ينبا وكرتيج القرى تانجلو أيا وح كسر جوك هنا يا لو ها سبا محمود بنتين بما نسكت يجوا وح سيشواب على هذاي إن وح نسك قرتي بلاش كا إن وح نسك سيب جت هذا سكر الشواب قفكم اختيار كابولي ونسيب سكر يا markan bulshiga yeego waxana wan soo qaran kara waa bilaash dawladda ay siinaysa kartigan deganay xaafada yaa siinay waa la yeguliyay in aan lay kabo oo lay caawiyo waa la yeguliyay in aan qof kale caawiyo duuti kabashti iska dhaafe wixii duqaa u lahaayeen ay dadku xeer u lahaayeen ba wali lama kala saxayba wali waxa la yeegaya ee veewd wata oo lacagaysay warkii shalay soo galay jabuuti ayaa isagoo veewd oo shalay tareen ka soo dhacay amba deerad kimida amba soo lugeeya yaa koor moodo veewd garuu ta veewida aqal boodistay oo dhoofay oo sii dhoofay oo sii baxay why réfléchissez un peu dalkan adiga le inta kan yeegaysid aleeda kan waa isaaq kan waa samaron kan waa ciise kan waa anfar kan waa arab no way juutu waxaanay dad multiculturel baanay dad maxaa nay balki maxay ahayde different culturel waddanka ku nool yimaanay cosmopolitan baan dadku
شي دي جون كي ميكس ويز غورسنا دوبي سامر جلينتو سوفري وخا ميشا كسي بخري وخا لا يدادو جيبوتيان ولا غسار ميشا معنو وخا نمسناي كلمه لي جيبوتي كجار كي جا جيبوتي سوفرينيا اولال كريم اني عرب كو اولالكي سمرون كو اولالكي انا ما انت ما حي ما غشنا ني سمرون او جيبوت كو دشي ان بور ما ليداي امبوسيبل ما دخ كرسو Impossible. Voilà le 9 avril. Impossible. ما سمعتش بكم صح تاسي ما سمعت دونك ساسي بلس انو اي دور ريجيم كو سي فديو نولاش واخا او سي ديري ريجيم كاني سي جوغا افرا فرت سنادود وا شيم كو يان سواغي كمو سوغن شعبك اني رادان سعمل قيله سي اناف اناف وحركه سا كوزاغا يقول لخيره ولا غبو لو سيودو دمبي لو هيسن او قسم لو غردره لو قابدان بركا كدبا جيني ساشنادا كدبا جيني سا وزير كوجيبا صعب كتمة ما لحري دمي هو قال دمي هو قال محو الحين ما قرأ وما ضونا سوق مكري ما جرت قف أرنيا ورمحو قال قف كان محو قال إيش هذا سكوال بخلام قف كلام مرة وردم بيقول قفن قالي وقف كان محو الحين يوم قف كدوك مو بحين بيرك مو بيحني ضد بكرة شيء فهمي كده طلب بكرة طلب بكرة شيء لنا وني كده ميو قل عاوي والحركة دولدة عندي دولجرتو حركة دولدة ويجا هندو دولدة حركة عندي حركة دولدة سعنا حركة ضد ده الصومال ده ويجا انت دم ولا جواي مش دم ولا جواي ده جبود جيه تا حق بلودي ما كان جبود جيه مر كورسه قف كان حركة سعوي حكم قفل اسكا قاعد مجرته الماء دم بيقول لو سيلو لو سو بوخيو لو سو قرو لو سو درو ما حلو ورا مسوي محكمه دي اسكا سو بريزونتي ساعده ساعده ورقه دوكيومنتس انا دوغا دي ديفونس ولا ابو كاو قسنسا ورقه لو سو دري يا ابو كاو جينيسا وحابان لي وي ديفوندينيسا دوغا بقف كولي انو ديفوندي جوت ديفونس مالا واخ لي ديفوندي جوت ما جرتو ما لا جرت تبع جوت ما جرت دوغوا دي ديفونس قفك بلا انك عقب ولا انه هادو ولا دوار وحن ما قادي كرايو ور وحن ما كرايو دي ابو كاولين قبصا ما بجرت دوغوا ما بهل ما بهل كريس دا ديبو ديريكت قفكو سوغلايا ديبو ديريكت ما حد ديبو قفك لو غيني دم بيقول لي دم بيقول لي هي حركه كمر دم بيقس كو سو حكم غبود جي دم بي مالي اسكا سوده وايد وامركو قفك دوغوا اجي سكتو dibaatooyinka hal dhan baa imaneysa oo shuwaag u leeyahay oo faraa ka qaado waxa hal dhan baa soo socda wallahi oo billahi maarek halkan qof lacag haysta ma garanayo koonto koontka ma garan karo koonto waxa ugu jirta si qofka sawakaad khidi waa haysta ugu jirta 3500 oo debi uu haysta oo shaqaysta gaari gaaday ku xirantay kridiga gandu fiican gaari gu dambe soo qadanaysa tesla baa soo qadan kartaa tesla 60000 baa soo qadan kartaa 55000 baa soo qadan kartaa gaari gu dambe soo qadanaysa خديك عقب مكرونة، إيبيمون عقب بحي، فسيلتي ولا جوحنا، أغلب بقى على كرتا، خديك عقب مكرونة، وواحد كسب ليانة كي ولو فسيلتي، كم نعمل وقف نكون مشغولين واحد كلا بقى، إنه قم نلش يسا كم مشغول، عيال كيسا كم مشغول، واحد كلا كم مشغول، عفمات كم مشغول، والجدار هذا مر الجدار كان مرة يو أنا مالك كسي قد عاجد ده كده حردي والله أو بالله بعاء كجرا بعاء أنا نتستون لايف ما نقول تستونا حافظا دقينا هاي رقبة صبح يسويش خدتك أو بعاء كجرا مالك كسي أو بعاء كله ده وبيدر كدريقة سودك وفيلك كحق وفيلك وشوا أي دتك مركي تاكس كبحيان غل تاكس كوي بحيان كوي بحيان بلا قرنا ماشي مرتين ميل ما دو مي بريج وتشوا واحد سنة أورنا شوا جينا محوين دورشو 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 يا حزب وحس و و وحكا دمبي و ابخي وين ما هذوك الشواغاغي جوسان طنك الشواغاغي جوسان شواغاغاوي وروحان وان كريا وحان ما كريو كلمه دابا لا غباينا فاك الصبح اتراد يالكي وحان ما اوغلي ما انت كاسو غودو وحان وا غوشاي يا وحان ما اوغريد
مرحى قري هنا دنت هذا وكذا والله بالله بيد دجال كان يمكن كسر أوكران يروشكا دون سي موا عيشة إيج واركسين دون سي موا سيدي عيشة دو كعدو واركسين بتيت هون أفريق نتبع دي جاي مكمل عن تلامو عن نبا أفريقيا جي يجود نتبع بعد إسكا قلو صدق لي وقتي وقفك وغيقلي وعني اللي لو وقتي على عنابا أروح حمد جرتانوت كومنتارك واحد ورورت كلمة اللي راضي عيسي واحد حمد جرتانوت عيسي واحد حمد من سنيبة كلمة عيسي واحد نيرتي قريب أنا عيسي هو يبارتي بوليتيك واحد نيرتي جا أنا ما بقى من سنيبة إحنا قبل ما من سنيبة إلهي بقى كهذا اللي قبيل سقرت على يدي سكور جارة سكور تركيا سكور قبطة قبيل كيف على وش خسنا محونا ده بزنس قبيلك محونا ده أوكي الله يرحمه عيسى أرجع عيسى عندنا إنه كمترك عيسى الله يرحمه أورين تورا قاسي دم أورين أرجع عيسى ما نكسر العايو ما نكسر الوقت ما يو وقت جاب أورين Pourquoi On ne sait pas. marka taa waa sujeed kale waxa maalin kale kala duuna ciisi iyo qabliida maalin kale kala duuna si waxa umka wala ka hadlayo intan si gelin saddex shay aan ka hadlay shuwa graduate appartient vous anu markan kimbesi joogi kimbesi ma ka shaqeynay dimilonski ana ka dimisoni je fais le choix de démissionner en plein grève man ka dara kimbesi anu haquuq ka qaadan oo haq ka qaadan oo waxba ka qaadan yari ana dhaadhacaya dalkayga ma shaqeynayo éducation j'ai fait un choix si waxan mooday dalkay inuu dal de sur le ray dul yalo u xeer leeyahay u kala dambeys leeyahay dawladda mooday inuu shaqo tagay iyo dal inuu waxan shaqo tagay xaafad u qof iska leeyahay qof markuu waqal ka iska leeyahay suu doono ka yala maalintan doonada baabkan ka xiran maalintan iska furan baska waqal kaygi markan doono triga waan shiday markan doono baxtiin dee baska waa shimwa الكريجيو توحي كشخين حافظ بي كشخين لما تقول جي ديمي سونا كيم بسكي اون بلان غي انو كقالن حق يا قوق ومشارق هذا يا يسو دعيسا شاك مو يسو دعيسا صدح بقول الشكاشم صدح بقول اللبي الشكاشم مش دعيسا هبين كيو حان بروبار هلي يدي لستن بي يبا كنتي شاك مو حيسو حدر سي صدح بقول يسيدير الشكاشم كون وان كان رأي كيمبسكي شو ما وحي مركز شو ما وحي وحنا مثلا دلك يقولوا عادي يا مودي دي ولا في انت وزير ولا صار شو معناتي قبصتي وان قرن وان يا قف كيو الرأي وهي سو قرعي ما فجاي الله يرحمه ما انت يقوه سيا ما انت يقوه سيا الله يرحمه يقوه سيا ما انت قول انت الى ان حرستو جمع حدوها على رحمه قدر حد ولا الكذب وهاي سكرة أنا وكسي مغن كيمبسكي أم واي دمي هير محاك ودعه وقتك تدو إس إيه وتلك هاي وقتك تقول محاك اللي دولدي ودنا كي دت وحنوجو برتاي أيان لقي بتمية دتك شعب كريجبتي دتك لنيرت لقي بتمية ماشي عن طريق عن مري بس كي محاك جاري كيمبسكي بيفر مناجر محاك جاري après maintenant qu'on sort de 2015 qui c'est une urbaine mais soit bancaté il en dans quel cas en l'obéda on compte ça donc on a les garés juste en dans tes idées ce que tu as dans tes dans quel cas il y a un gars chaleureux ou d'autres comme voilà là les garés juste l'obéda on compte ça le hamoud il est mais je suis avec Sentai d'accord si waxa iga soo baxay waxa aniga waxaan kala iga soo baxay iimaash kala iga soo baxay aan ka akhristay wali maal maanta waxa qalbigayga dalowliyo waxa weeyaan wili waxaan loobi karay dilterki maalin waqtiga joogay meesha erik fab ba joogay saddex goor buu ii soo telefoonay gud maadi prend décision yuri s'il te plaît han gre décision ma qaatay wa saaniya je veux partir tranquille dalkay on shkhani حاجة تدل يربى ده نودلك هو جمانتا مركي دحده وصو حدان حنكارك حاجة بريزونج يبارك محيدة باسكتك جيلاني
جياني دي سخول اوكي واجوسيان ودانير دي كارتروا اني دابا كارتروا وغلا ولا لاي كارتروا وغلا فاميكا قابكي اسحاسكي كارتروا يا بي دكو ولا غلا ري كارتروين مي وحار كسان دانيرتي دلك جيبوتي ان عمرو شقينيسي ما حلو غو حنا ابيوس فاغنير وحدا كو حي ابيوس وكو حي فاغنير تيم كيس قفكي او اوف فرعون دلك جيبوتي او واخ امسن انو دلك هاجاجي واخ قبطو دابا داقور اللي قلنا ابي ولا وصي مي لاس جو ريغريت با جي فان شوا مي جي ان اكسبيريونس معناتها كاتيجي كيمبسكي ما ريغريتين مي جي اي دي لاكسبيريونس وحي دولود كدغنت ما سواركي يا ديباتاد ميشي تالو ما سواركي ددكو حي كعبان ما سواركي حي غدع شومير ما سواركي مشار لام ما سواركي كور لام ما سواركي حريز ما سواركي وحاجي حوق لا غا هيستيا سواركي مشاركه يجي لما مات ترزورك يا لوحي وحان كوب قف اي سوق المشاركه يجي وان كروي جامعي سوق مشارده نيغا سيما اي ويلي حق اي جيسيه ولي جي داق لو ما سين سو ما حان كير مشاركه ان شوش خايستي بس ود ميسون سيا حالي غير مشي كدا قاج مش ترزورك ميم كرس دير ترك ساون تيغان كير ور مشاركي ان بشي ان شقيستون حق ما لهي وي حق اسك بدا مشاركه ان شقيستي يا لي غير نيت كدا قاج ورا ثاني ما سوارك مركب حان كلا يسوع عمر قلي فريمون حاركي انا حي يقول صور دعي ضد بدنا الا ميدو كو صور دعي انا حاركي الما ما انت كو دعي الما ما انت كو دعي الما ما انت ان جوغنو 2022 ان جوغنو ما انت دلينت كو دعيسا ما حد دك حمانت لو غنيا ما حد دك ودك لو نحسين يا دك ريجو كو دش انت نسكو ايغينا نكو اند قبيل اند قلو قلو وحابي حكو سوقر حنا داك سي تافي ايكوتو لي كونسي دي جاما تيرا دوينا لا سونسا ماركت جامع ما تاني يوغا سيليتا كوما ديغني ما انت وانو سامحيا من نظر كيفين دم جوجل الهي الهي غفور رحيم كوا ودكو رالي غليا aniguna yani wuxuu aniga iga galay dunanku iga galay de qof kasta bii ilaahay ishe dibo ku dhacay okay hadana waan saamixayaa de qof bilaadina dunan lagama galo nafsigu soo booda anoo dir biroogisa jooga jaamac biroogisa jooga jaamac lay convoquee an maqli sekretaradu waa naag samaroon meesh ka saaray ka bedelay naga bedelay waan yaabe aan ku xayaab walay convoquee walay yare biroga waxaan sugeeyay markaas secretary general waxa markaas sugeeyay harun bahe harun bahe yaraas biroga samal wasiir sugeeyay wasiir ka doonay inanta jaamacu shaqeynaysay mi inanta samaro meen inanta jaamacu shaqeynaysay secretaryada qabilkii ma garnayo wasiir ka ruu shaqeynaysay wa tawati suntiga mi inanta u shaqeynaysay jaamac secretaryada waayay ugu yimid meesha isaga wasiir muddo sidinba rag isaga kuzeyshi saymiri wala warnaatan qabiil oo naakalo dadkeena noo dhigmeesha naga sanaad dhigeeyaan ku maqlay waan fajaayo bismillaahir rahmaan wa saga tarad weeyaan cabinet minister ka fidda wadanka u shaqeysa waa funksionaarad mi kas kala fe waxbay garaacaysa rendezvous ba qaarisa iphone telephone il fait tout il facilite toutes les choses du ministre rendezvous gisi cafe gisi bureau gisi waxo dhan boo diyaarinaysa waxay odayaashii la socday jaamacadda ilaahan naanta mustaqbal miyey naga saarnaa kala keen meesha barnaat aniga qor sekretaryada igu bedel hayaan bedelay kala halka bi socotay jubt ilma waqti geeban ku jirna qaraar kana qaadinay waqti geey qofka qaraar ku dambay isaga iskale shuwaaga sagaale wax ku diido wax ku qaato jaamac konsey mulaymba سمعتنا جامعة كالله ما ينينا اسكدا وان دا في جامعة انا نادرك وياني الهي باجر الهي عنده ما تقرات كو سعشي بتيت خو قفكو بلانك وخدمي كرا ميو كسو غزونين كسو نقدر قفك خلطك انا ما ديانت اذا جامعة من عفي كواك وحي يقول حدباتي جي سودم ذات كان رعي سيكو دلكي جوغا مانتون دباتي ذاك الدائي
سجن ما جوجوا ده سجن واحد كده سكف في ميشا وحن كو كو الدين كلام وحن كور الهبة عنده ده حلك هاي وحمة أور الهبة سو حلم ما هيبة سمعتي سجى بعد طريقة جوجا الحمد لله ده عندها مانتي أنا جو حنا هاي دي مانتي من رشان استماع يسمع مالين عنده قف كده بس ما دري أبتي وانك سلام دبري وانك سلام عندها مانتي أنا جو حماي عن كان قدرنا هاي حين ورا قبت دبري عندها عن كان قدرنا حمان أنا جو جو حين له حاجة مانتي من رشان استو ما يسمع بس كيلينا سو ما تسقو قلبي ولي قلة قدرت يقول حي يا نص مرين يدلون كيقول حي يحوق يشكت حوق إلهي بالي أود إلهي بالي حوق يا أود رحمن كاي سيوقف مركو حوق استعماله إلهي بالي دقة تمسا أنو محقفك بلانك وضعيف وعدون وحن كفر حسنة عدون ماذا إلهي يعني كفر حسنة أنت عدون هاي عند إلهينا إلهي جاي هاي شو فغي مفيه عمرك إلهينا إن انقاتو أنت هبا نور رالي بانكو هاي با سمان أنت كتك تتاس الحو كو يسمع شخوف كو يسمع الحو كو يسمع شخوفك لاتك كو يسمع شد لا تي اللي بيه تا لينك أحمر كوار دافت دي بس كتاب كلا قليسا وإلهي بدقاء الله قليسا لاتك مركا جي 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 بلانك إلهي قفك سو أبورتي وحبا كل حبورتي إلهي قفك سو حوسي دون وسي وكنوا لي قفك إلهي ضدك وحوج عليه ضدك بلانك وأبروج عليه إلهي ضدك إلهي وحوج عليه عبدو مليس ما كان وصل وانا حل كست مركا سامحات أنا الجامع أنا ودي سلاح دل وسكوب عني ما كقدر كسر دافي سنة دو شقيني هيد حدا ندى وانا جا هو ده كعد كسم حدي حنا يجمو جين حنا يجمو بيرن أنا وحوي سيبي ربا جيمونتلي إشلون arsaga dileba ka gooni bilana wuliga ka ma gooni me shuwaga adiga le wixii xun iyo wixii fiican ku doornaysa maalinta kimbeski ku socnay aniga shuwaga waxay inaan ka dhadhac kimbeski aan tii dowlada education bishma ka fili shuwa wixii haga iga soo gare consequence j'assume wixii qorna wuu qorin et je suis vraiment fier wixii la yiqoray u soo qoro dhan raali baan kaay bi conséquence ka ino qof ka simi mais hadana ino qof ka digtuna ina ka dugnaati ina is amelioresid aw wax fiican qabati dariiq fiican ku socoti mais ilma waqti geeba qof is bedeli kara dadka reej wute ilma waqti geeba jicid kan ku jirayaan meesh malaween bi walaa hani shaqeya dagaalada imi ka socda hada u fiirsatiin dagaalka ka socda ruushka ukraine ciishadu way kici doonta dans 6 mois dadkan reej wute intii beeral iskale wax iskale C'est très important. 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 C'est كي جي فريمون لي نير حاجه بيجوا معركه سان كي دافين با حاجه بيجوا جنبها مي شواغا يا اسكلي وحاركه ساددكي جوساي ودان كل شيء وهلي كريم ريجو تواتما جوساي وكابسوني مر تيان جوساي فرير دروا بالي داي انا انا وحديد وحدونتي وحديد قفكو ماركو وحسك ديدو وحا لو سمريا فاميغا ما جي بوكو دي زامي صحابتي جوتي جوكتا تي ماسكو خرناي جوتي جوغا دد دد ماسكو خرناي ماركاي ديدان مخالو سمرا ولالكود اي دولدو سيغو شخص ولالكا ولاغو سمريا سانتا لاغو سمريا ماركاي سانتا سو دافتيد ولالا سو دافتيد تولكا ولاغو سمريا ديردا لاغو سمريا ماركا كو سو دافتيد اي مخاي ماني نيغوزياسيون اي ماني اوكي نيكان مو يور كاليبر كيس مخليس با ولاغو ايغا لو شونتاج ولاغو ميزاميا اسكي لي فالاب اسكي لي با فالاب marka lagu miisaamo ninkan waa tonsan gubane hay wax naga seela waran marka lagu kar waayo link marka dhaaftid ay inday caysisid wax wala suqina bas waxay gacanta ku hayaan in Umar iyo xukumadiisu waxay ku leeyeen waa waxay umada walaaleed ee dhigbi dadku oo dhanba la waxan marka iyo kuwa sidii kisi waa kaysigu marku ku kibro waxayn kabeen soo doon ka heli kara C'est ça le problème. Shuwa gaadiga iskale marka seena wax tiraadi ma qaadi karo. Si wax arkaysa habli yaraba weeyo
هويا هويا إن كيبا هويا شبابكي شامير كويا أذا جيبا هويا والله نمر وحيرة دور محا دل كيجا كود عاي دل كيجا محا كود عاي دل كيجا سكوال البخلم سوشيتي سيفيل كي سكوال البخلم محا دعاي إن سوشيتي سيفيل بجرة محاجرة شعب بجرة دد نعم دي بورشة جرت سكوحرن دتكم حي سكوي من كرلين وحود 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 دورن كرلين واي أنا واحد سويدي ما أنا كسي حجيبي وتصبح كحلم لي حجي سردو كحلم هذا سكوا اللي حجيبي وبرون كجرا مركان بارباري باري باري وحيك الصبح هاي وردتك وحيك سكوسكو نعم لسكو كونسنتري لسكو حري وقبيل يا رير إنيبل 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 نيك الصبح ميل بفريا محسوقيا أنت وين كاهب إني كاهب الكدة ماني مش ورينيبل ما دي ماني يدي أنا ولا دي من ما دين تنا ماسا كم عدد مادين؟ فربي عدد مادين؟ يونس اسم عدد مادين؟ أوكي وهذا مركب جونت لاسي دار دعو هذا نمرك دش لجوج هي عنفرت ويد ويد مادين عنفرتي ينير بعد ريسي ويد مادين عرفت ميد دم ولي بلا بيا كودن تن السودان تي ويد مادين بقى ملقاشين تي ما بجرام بقى حاجة يا دكان ورير رير أوكي ومركب لاسي جودا سمران كياو ولي جاكلات جين كده كود ماته إسا قوي كوران بجرني بالبلح يا بلي بلا قران بلا بيو ريب بلا الى كسي عيسى عيسى بلا جوجا الى كسي قران كغويا وس ايجيا تابع قصه بعد انا شك جاء انا لزام بو الماء ايجتان وقت جيب انا ونسى انت لس ايجيو اي خف قف ايجي الماء وقت جيب انا ونسى الماء هجيبك كوكو دي من الماء هجي على ورشه افنير كي ساوي انت كاكل ايجي الماء ده افنير كي يلو الماء جبنيل كسلو سك ولي واحد فاهم بالله واحد إلهي مسؤول بيجد جي الماء جبنيل كسلو كمسؤول أي غير كي جي غير كي جي ويري واحد قام كري ده كان واحد حق بيقول لي أنا كهلو ما ليك سواح كفكر إسا لقوس وكعيا إيه قبيل كمان ترى غير كي ود أنت إن إن وال إن أنت إن أنت إن أنت كل ما تعال سمع إن قبيل كبعيد أوكي عبد الكريم ولا حوالي حريي شنو هذا الريركو قاعد بقاري ماشي مدمون فوقه فواد وارك دقال بالا قالي واحد كسر قالي سانتي سيبا سك سو هذا الشيء عم تدي ولا جو جي il faut avoir une résistance قفكم مركو وح بلابو انو دمايو دفك عدان كمرك حكى دريمي وح بلابان يكو دمايو لما جو جين ازيد il faut atteindre le but وحاوان بلاملي وحاوان قارينا وما وحواه لسا هندام مواتي كدو كتنا وما وحواه لقصي وحواه لقوين جانا معك ان بو ريزيستانس بان ملي ديوغي اجينا اندورانس كان لقامي سا جانا معك بلي يلو بلود دان هل لنا لو بلود عبد الكريم سعد مصوى ما بدور بالحري عفري ما مثل وزير القاضي إيه وسمره ما ورسمعني مرجعون حنو قارين ولا هذا بدأ معاني تل ممكن ديجون بيت إن نقول ندنا عم خلاص ولا قف عيلستي هنتدو دي يمسك حدو دي بقى عندنا عاصمة عندنا كندا حنكار كديريكتر officier chef de corps chef de technicien نعم directeur rag sar sar dhaman kar mar hayso bedelki jibti waa laga soo baxay ma intan soo doofay anigu 2007 ki ki bisman joogay 2007 kan soo baxay waxaan la kulmay xamud xamud ma kiran doofay inaan boqor weyn xamud xamud weyn allah rahmuhu عطيه ولا كيوان أرح إديني ذاك الشخانية وعياري إديني ذاك عياري وانسيان فوتبولر كو عطيه حامود موريال نصوغ لايد جوت بان كوارك ودو من ساتكي حان كيري حامود وان دوفي مانت حقيبا تيكسا وقري ولا وان تهريبا من كيرواس ما كري خلاص ويقبلت رساس بايقاد موتان كيري واسو صحوني ودوفي سا من دوفي سلمات ووالان تبرادو ودوفي سات ووالان تغيري وكاميسكو حلفري دليت حلفري
كيرو صعونة يوم كله خلاص مركو مراكن كمدي عندنا كنا نسقار كنا نسقري فقدي حامد حامد نتك مركل ولي قبيلك يسكول لقان يو يدن نمرة قبيلك حاجة أنا قاعد يعني قبيلكو وواحد دي من نادي جن حامد نتك سقري 2007 كي والله بالله أنا كاسي قعدت وسويه يعني حق السويق قبت شوف غير ما هو كان صان وحوي حامد يقبت بس كريدو تنتو بندك يسود ويني